Bienvenue, chers téléspectateurs, dans une nouvelle émission du programme écologique Terra, où vous êtes invités à suivre les derniers développements survenus sur notre planète. Un bref regard sur l'actualité écologique brève qui figure dans la presse. Radio Environnement sensible contre le braconnage au Cameroun. Se sont massacrés dans toutes les heures et l'année en 2012 a été marquée par le massacre de 300 éléphants au Cameroun, environ 89 au Tchad et plus tard environ 30 éléphants en République centrafricaine. L'été est venu, il faut éviter s'exposer aux rayons du soleil. Le ministère de la Santé a prévenu dans un communiqué les personnes âgées et les enfants de s'exposer pour de longs moments aux rayons nocifs du soleil. Selon le ministère de la Santé, des mesures de précaution s'avèrent primordiales, notamment avec les vagues de chaleur qui frappent le pays. Ainsi, faut-il éviter sortir au moment de l'apogée des températures et boire des boissons rafraîchissantes à tout moment. La nuit tombée, les New-Yorkais ont pu admirer un étrange balai de points lumineux dans le ciel. Il s'agissait en réalité de 2000 pigeons équipés d'ampoules LED lâchés depuis un navire amarré à Brooklyn. Une performance poétique baptisée Fly by Night est signée de l'artiste Duke Riley. C'est un peu comme un balai d'étoiles filantes traversant la ligne d'horizon, explique M. Riley, âgé de 43 ans, un artiste américain qui a créé un show de 30 minutes. Les ampoules LED sont attachées à une patte de chaque pigeon et sont activées à distance. Depuis le Baylander, un porte-avions datant de la guerre du Vietnam amarré à Brooklyn. Lorsque les sifflets retentissent et que les sacs de poubelles sont agités, laissant croire les oiseaux à l'arrivée de rapaces
les pigeons s'envolent et réalisent leur propre chorégraphie aérienne aléatoire. Des centaines de petits points lumineux vibrent dans le ciel comme des étoiles. Autrefois utilisés par des militaires pour des missions nocturnes, il s'agissait de la première de Fly by Night qui se jouera tous les week-ends jusqu'au fin juin ou jusqu'au 12 juin. Vous allez suivre maintenant un commentaire qui vous explique tout ce qui a rapport avec la sauvegarde de notre environnement. Un rapport de l'Agence océanographique et atmosphérique américaine conclut que les changements climatiques pourraient nourrir de plus longues et fréquentes éclosions d'algues toxiques le long de la côte du Pacifique du Canada et des États-Unis. La recherche sur la présence d'algues toxiques dans les mammifères marins le long de la côte de l'Alaska est un avertissement pour la Colombie-Britannique selon Cathy Lefebvre, une des auteurs du rapport. C'est la même côte, soutient la biologiste de la National Océanic et Atmospheric Administration. Ces régions courent les mêmes risques que l'Alaska et l'État de Washington, poursuit-elle. La scientifique et ses collègues ont étudié les carcasses de plus de 900 mammifères marins de l'Alaska pour détecter la présence d'acide domaïque et de saxitoxines, deux toxines potentiellement mortelles produites par des algues et auparavant trouvées dans les eaux canadiennes. Des 13 espèces de mammifères marins examinées, de faibles niveaux d'acide domaïque ont été identifiés chez chacune d'entre elles et la présence de saxitoxines chez 10 d'entre elles. Selon la biologiste Cathy Lefebvre, les concentrations n'ont peut-être pas eu d'effet sur la santé. Mais elle se demande ce que réserve l'avenir avec l'augmentation prévue de la température qui favorisera la prolifération des algues. Cathy Lefebvre ajoute que même si les toxines ne tuent pas les mammifères, ils représentent un stress de plus dans un environnement en changement. Elle fait valoir que d'autres études sont nécessaires pour déterminer comment les toxines remontent la chaîne alimentaire, de même que sur la prolifération des algues à travers le temps. Les départements de sciences de la Terre, dont toutes les facultés d'agronomie, s'occupent d'étudier les terrains de point de vue formation, catégorie, décompte, caractéristiques chimiques et physiques, ainsi que sont la fertilité et la qualité des terrains, que ce soit sur le volet local ou international. Ces départements s'occupent des études de la Terre en tant qu'un environnement propice pour le développement de nouvelles plantes et essaient de déterminer les besoins du terrain en quantité d'eau et d'engrais se basant sur les données du sol et de l'eau. Le département étudie en outre l'effet que jouent ces facteurs dans la pollution du sol
et celle du sol en particulier. الحقيقة الحمد لله أنا بالنسبة لي هو ابتديت في هذه الكلية من 1963 بداية افتتاح هذه الكلية، وكانت الكلية دي سابقا قبل كده موجودة مرافقة في جزء من كوبري القبة اللي بيها كان فيها كلية الزراعة برضه، والعدد كان قليل، بس لما اتنقلت في هذا المكان أصبح فعلا صرح كبير وبقى فيه انطلاقة كبيرة جدا، وأساتذنا الأفاضل القدام اللي كانوا في هذه الحالة كانوا على مستوى عالي جدا من الناحية العلمية والخلقية والدينية وكل حاجة ما شاء الله. يعني كان من ضمن الكليات اللي احنا كانوا نشهد بيها، كانوا فيها في حاليا في الفترة دي كان عندنا في مصر كاملة 4 كليات: جامعة القاهرة، جامعة عين شمس، جامعة الإسكندرية، جامعة السيوط. كان هم دول 4 جامعات فقط. النهارده الحمد لله بقينا عدد الكليات الجامعات بعدد المحافظات ما يزيد عن 25 جامعة في مصر حاليا. من ضمن جميع الكليات طبعا فيها كلية الزراعة، وكلية الزراعة اللي احنا النهارده بنشوف يعني بنأمل ان احنا يعني نجتهد جدا ان بزيادة الرقعة الزراعية في مصر وفي المناطق الصحراوية بصفة خاصة، علشان يبقى عندنا طبعا ايه يعني احنا عددنا زاد طبعا كتير جدا عن زمان، فلابد نتواكب في هذه العملية ان احنا طبعا نزداد في عملية الانتاج الزراعي. الانتاج الزراعي ليس فقط ارض، ولكن في انتاج حيواني وانتاج داجني، صناعات غذائية، هندسة زراعية، اقتصاد زراعي. يعني هناك العديد والعديد، عندنا الحمد لله لا يقل عن 20 تخصص في هذه الكلية، ونأمل إن شاء الله إن احنا طبعا ننتشر شوية. احنا هنا في أطراف القاهرة، لكن يعني لسه كنت بتكلم النهارده مع بعض الزملاء إن احنا يبقى طبعا ليه ما نروحش عند مدينة السادات والطلبة تقعد فترة هناك في وسط الأراضي الحديثة اللي هناك، وتشوف بعض التغيرات اللي بتحصل في الأراضي القديمة. بقت لما النهارده بقت فيها أراضي يعني مستصلحة ومستزرعة أكتر من ممتازة، وإنتاجيتها عالية جدا، وبالذات لإنتاج إنتاج مش ليس فقط بس زراعات حقلية، ولكن كتير جدا، مساحات كبيرة جدا اللي هي الخضر والفاكهه والزينه وكده هون، واللي احنا دي نقدر نعمل فيها انتاجيه عاليه جدا ان شاء الله. انا بتكلم برضو على يعني اللي انتوا التطور اللي بيحصل في مصر. زي ما احنا شايفين في جزء ايجابي جدا وجزء سلبي جدا. الجزء السلبي طبعا احنا بنشوف لما كنا نشوف الطريق الزراعي، ما بنشوفه دلوقتي بنشوف فعلا طبعا بقت في عمليه يعني
طبعا تدخلات عنيفة جدا ما بين المباني والزراعة. احنا عددنا بيزيد، محتاجين مساحات اكتر وانتاجية احسن، بس طبعا اللي بيحد هذه العملية الظروف المناخية والمائية والتلوث البيئي والتداخلات اللي بتحصل ما بين الأراضي الزراعية والأراضي السيادتك اللي هي بتخش في المباني وتخش في يعني اتجاهات أخرى. لأن طبعا زمان لما كان عددنا سنة 52 ما كناش عددنا 20 مليون، يعني اسف، يعني كان عدد يعني مناسب جدا، والاراضي كانت عايشه والناس يعني بداوا يعني ينتهز طفره كبيره قوي في الاول حقيقه في الخمسينيات. ومع الوقت طبعا هناك لا ننكر ان يعني بعد ما كان الاقطاعيين هم المستولين على الاراضي اصبح المزارعين هم المستولين على الاراضي، ودي طبعا فضل من الله ان الناس بدات تتحسن وبقت اولادها تقدر توديهم المدارس والجامعات، وبقت المجانيه موجوده، وطبعا ده كله كان في مصلحه مصر تماما. المشكلة النهارده تحولت بقى إلى مشكلة مية. إزاي ماء تكفي أراضي زراعية؟ وأن زي ما احنا شايفين دلوقتي حاليا العلاقة ما بيننا وبين أثيوبيا والسودان ومصر، وإزاي إن الثلاث دول دول إن هم يعني يتفاعلوا مع بعض وتساعد بعض في هذه العملية. ليست إن أنا أقول ده عنده وده ملوش، ده عنده وده ما عندوش، لأ، ده احنا في امس حاجه لابد ان احنا نتكافل مع بعض، ان الاثيوبيين يعرفوا في المستقبل ان هم في امس الحاجه للتعامل معانا، السودانيين نفس القصه، ومصر ام الدنيا اللي كلهم يعرفوا تماما الكلام ده، انه كان دائما بنعلم اساتذتنا الناس اللي هم كانوا بيجوا لنا من السودان ومن الحبشه ومن مناطق ومن كينيا، كان عندنا يعني عدد كبير جدا من السكان، بس النهارده الدنيا تغيرت الحقيقه للاسف، وزيادة السكان الكتيرة جدا دي طبعا لها إيجابياتها ولها سلبياتها. محتاجين جدا إن احنا فعلا يعني الناس تقول يعني اللي أنا شفته، أنا عشت 8 سنوات بره في الخارج وبالتحديد في بولندا، وتجد إن دول أوروبا حياتها مستقرة شوية، لأن طبعا هناك عندهم تكامل وتفاعل في إنتاجيات الزراعية والصناعية والبيئية، وعندهم الماء متوفرة جدا، أمطار كثيرة جدا، وهكذا يعني عندهم مواسم صحيحة لكن ما شاء الله يعني لما تشوف الناس هناك الزراعة عندهم يعني إنتاجيتها إيه، وهكذا. إحنا ظروفنا البيئية يعني طبعا غصب يعني حاجة غير، يعني إحنا نفسنا نبقى أحسن من كده كتير، نفسنا ان نكون ان شاء الله ان يعني تبقى الانتاجيه احسن والجوده احسن، وازاي نخلي شبابنا اللي احنا شايفينهم دول كلهم يطلعوا يلاقوا شغل زي ايامنا زمان، ما كان الشغل سهل جدا وفعلا وهكذا يعني. فهو ده لابد يبقى التكافل، كلنا حكومه مع شعب مع جامعات مع كل ده يعني يؤدي تماما ان شاء الله الى مصلحه مصر من غير بقطع ان شاء الله.
microbiologie est un domaine des sciences appliquées qui a pour objet les micro-organismes et les activités qui les caractérisent. Plus spécifiquement, la microbiologie se consacre à l'identification et à la caractérisation des micro-organismes. Quant à la microbiologie appliquée, elle englobe toute la biologie écologique et alimentaire et s'occupe des questions et des problèmes des organismes et leurs relations avec l'homme et son environnement. قسم الميكروبيولوجي بيضم تخصصات البكتيريا والفطريات والاكتينومايسيتات والفيروسات، مجموعة من الأبحاث والرسائل العلمية بتغطي جميع التخصصات بالقسم. خطة القسم تدرس جميع شغلنا من نواحي استخدام الميكروبات من النواحي التطبيقية في مختلف المجالات، سواء في التصنيع الغذائي، سواء في التصنيع المعدني، سواء في تلوث البيئة، سواء في حفظ حفظ الأغذية باستخدام الفيروسات زي فيروسات الفاج، استخدام الفيروسات في المقاومة البيولوجية كبديل للمقاومة التقليدية، استخدام المبيدات. واحنا عارفين خطر المبيدات على الإنسان وعلى الحيوان وعلى تلوث البيئة، فاحنا بنستخدم كبديل لاستخدام المبيدات استخدام الميكروبات في المقاومة البيولوجية، وايضا كمان في التسميد الحيوي عشان نقلل من التسميد الكيماوي اللي بيسيب اثر على الانسان وعلى البيئة. احنا عارفين دلوقتي التقلبات في التغيرات المناخية بتلعب دور كبير جدا، فبتغير في البابوليشن او تواجد الميكروبات في الطبيعة، سواء كانت في التربة سواء كانت في الأغذية، فبيغير من الميكروبات، فإما يحولها من ميكروبات أقل ضرارة إلى ميكروبات أقل ضراوة، يعني أقل شدة في حدوث المرض.